خب درود هموطنان عزیز، برادران گرامی، بیننده ها، مخلص ها و مخالفان کانال خادم خلق. امیدوارم که یکی شما خوب، صحت، سلامت و سربلند هم باشین. خاک صحت، سلامتی و سربلندی. کدام سربلندی، کدام صحت، سلامتی. البته که در کشتارها کی جوابگوست، باید حتما در این مسئله ما همراه شما و شما همراه ما باید صحبت کنیم. یعنی این قتل، کشتارها، تجاوزها، تنها امام علی رحمان جوابگو هست. شما چی فکر دارین؟ تنها امام علی رحمان جواب میده خلاص درجه قطع اولادش. میدونیم برای چی بیشتر صورت میگیره در داخل تاجیکستان قتل، کشتار، تجاوز؟ سببی است که یعنی ما آگاه نمیکنیم که نه تنها امام علی رحمان بلکه رهبریت هر ساختاری که در همون منطقه، ناحیه، رایون، شهر، یعنی رهبریت این یا آن ساختار که هستین، شما فردا جواب میتین در این کارو. امام علی رحمان خودش طاقت جواب نمیده. شما با مطابق قانون که وظیفه دار بدین تا که حمایه این یا آن شهرونده داشته باشین و زیر دست شما یا اینکه دیگر کس یا پرکراره که شما رو پوش میکنین جنایت ها را، همه شما پیش قانون قطعی همه آدمی که در همه جنایت دست داشت، خصوصا رهبرا و همه آدمایی که در جنایت دست داشت و آدمی که در جنایت دست نداره، او میتونه که آینده کار کنه در وطن، برای ملت باید کار کنه. البته ببینید دوستای عزیز، و همه وقت ما امام علی میگیم. امروز ما نمیگیم که یعنی رهبر همون ساختار در کجا بود و کی فرمان داد و این انسان ها از به فرمان کی کار اجرا کردن. اگر که رهبر به خبر باشه و او چی ساختار هست که رهبر ساختار خبر نداره و کارمندا رفته یک انسان از کوچه گرفته آورده زده میکشن. البته که سوچسنی که کشتار و قتل این خودی همون رهبر ساختار و غیره ها. اگر کار صادقانه تفتیش نشید، سبب آشکار، رهبر با نام کارمنداش پشت پنجره نرفت، رهبر ساختار، پس در اینجا بعد پروکراتور هم کش میشود در این جوابگویی و سود هم کش میشود در این جوابگویی، تا که جواب مرگ این جوانه بگیم که بده. ما تنها امام علی میگیم و دیگر انسان ها خودشون به حضور احساس میکنن، میگن که ما جوابگو نیستیم، اما امام علی فردا هم شما میگه ما رو امام علی فرمان داده بود. نه، فرمان بردارم جواب میده با برابر فرمانده، بلکه فرمان بردار زیادتر جزا میگیره از فرمانده. کدامی که فرمان داده است، فرمان بردار دیده دانسته که تو پگان داری این قانون هست، پایمال کردن این جزا داره، یعنی جواب میتی. البته که شما هم نه تنها این واقعی که در کلاب شید، بلکه در پنجکین شید، عینی شید، قرغان شید،
рӯшон шид, фарқ надорад. Дар ҳар ҷое ки ин чиз сар зад, кадом сол сар зада боша, раҳбарияти сохтор кӣ буд, дар ҳукумати оянда ҳамаеро хезонда меорем. ҳамаеро куллан масрафи кардагиша ҳисобу китоб мекунем, бармегардона, званиёш аз китифаш ба тамоми ордени ки Эмомалӣ додагӣ аст гирифта мешавад. ҳаёте дора ӯ инсон, пенсияра намебина, абадалабад аз биромадан аз сарҳади Тоҷикистон ҳақ надорад, дар намо дохили Тоҷикистон места. пасттарин корда қабул мешавад. кӯчаровӣ, тозакунӣ, тамиз кардан ва ғайра корда қабул мешавад, зиндагиша мебарад. ҳар қасре ки сохт, ҳар мошинҳое ки гирифт, ҳар пуле ки хориҷ бировард, ӯро бармегардона мегира меёра. ва ягон тай ин чиз бигем ки ба хурдагиёшонда сохтаги қаср чизо ҷарима, зиёнои расондагишона ҷарима ва ӯ чизҳо баргардонда мешавад. агар ки дар дасти ма бизана раҳбарият, ҳамаша айрӯи қонун, айрӯи конститутсияи ҷумҳурии Тоҷикистон, аз он ҷумла худи Эмомалӣ Раҳмонам ва фарзандҳои ӯам, яъне ки ана ҳамин ҷазо қатъӣ мешавад. тамоми моликияте ки дорад ҳамаш гирифта мешавад. ҳамаш. ягон чиз дар во намемонад. барои чӣ? барое ки ҳамаю ба пули мардум омадагӣ аст, ба оилаг не, ба пули ҳалоли худашон омадагӣ нест, ба меҳнати худ омадагӣ нест. ҳамаю ватана фурӯхтан, кайф сафо карданд. ба эвази кайфу сафо абадалабад ино шикамқарор кор мекунанд. ин ёва он корда. ино бояд бидонанд ки ояндаи ё чӣ мешавад. ё бояд бидонанд. ҳозир ин рӯзе ки дар сари мо оварда истодана, аз тани фарзанд модар ҷавоб метава, модарошона мебаранд, зиндон мекунанд, баъд чорти шайтона мебироранд дар уҷа, ё ҳамашон ба ҳамун охирон модел гуфти ҳамун гапо программа ё ҷавоб метаванд. ягон тай ино беҷазо ё аз ҷазо гирифта намемонад. охирон тангае ки аз Тоҷикистон бировардагӣ аст, ӯро барқарор мекунад, меёрад. хурдагиёша кор мекунад, отработат мекунад. худошон, фарзандошон, набераҳошон ҳамун чизе ки дар ҳаққи мо карданд, ҳаққи миллата хӯрданд, хуни миллата резонданд, ино бояд анамихел ҷавоб биданд. инода дигар паспорт маспорт дода намешавад. инода мисли ҳамун даврои пеш, ҳамун дар поошон ҳамун чӣ мезанӣ, бигем ҷои ховошон зиндон мешавад. як зиндона ҷои хов обшижитӣ ё мекунӣ, ёра саҳар мебари кор, бегаҳ бармегардонӣ, меёрӣ дар ҳамун дурун. ҳар чизе ки, ҳар кашае ки ба зиндониҳо раво диданд барои додан, ана ҳамун каша авқот ба ино раво дида мешавад, метиҳад. ҳар рафторе ки кард, ҳар зиндоние ки бегуноҳ зиндон шид, ӯ баргашта посбони ё мешавад дар ҳамун зиндон ва ё дар ҷои ӯ мешинанд, иваз мекунанд. ҳар чизе ки дар хориҷ доранд, дар дохил доранд, ӯ баргардонда ба моликият ва ба манфиат ва ба истифодаи кишвар ва халқ дода мешавад. ҳар чизе ки доранд. фарқ надорад ӯ дар куҷо дуздид,
چی خیلی دزدید، چی کار کرد، همه اینو از تاجیکستان دیگر نمیبرویند. چی نچلنیک میلیسای، چی میلیسای، چی گفتی همو گپو نچلنیک فلانی شای، نچلنیک های، مینیستر های، وزیر های، همه همینو همین ساختار ده. کار کردن و بگیم که دزدیدن، ملت کشور در همه جا آوردن، رسوندن، هر یکتاش خواستن که اینا با مو کلای ممالی میزنیمش جان مون خلاص میکنیم، فردا در پیش مردم ما میگه ما نمیدونستیم. نه، این طور چیز نمیشه. شما قانون نمیدونستین، پیش از در وظیفه در اومدن خواندین، دیپلم گرفتین، قانون آموختین، قانون اجازت میداد اون کاری که شما میکردین. نه، شما کردین، значит جنایت کردین، значит جنایت کردین. жестко کنترل گرفته میشه و اینو را همشه. وزیر است، نظیر است، نچلنیک کار کرد، هر یک ناعدالتیش ده، هر یک ناعدالتیش ده بگیم که اینو جواب میده. باور کنین دوستای عزیز، هر یک تاش یگان تاش در یگان جا گریخته بگیم که خلاصی نداره. برای چی؟ برای که اینو وطن فروختگیان، وطن جزیر کردگیان، ایو را یگان دولت پناهندگی نمیده. یا با امید هستن که ما میریم و نمیدونم بعد میگریزیم و در یگان دولتی دیگه پناهنده میشیم و غیره کار میکنیم. نه، هر یک تایید که خوردگی شما را خلق دیدگی است، مردم، همسایه هاتون، گرد اطرافاتون بگیم همین مردم شما را دیدگی هست و چی خوردگین، چی پوشیدگین، چی سوار شدگین، چی خانه دختگین، از پشتی کی کردین، در کجاها کار کردین، چیزهای مردم ها گرفتین، همه شما بگیم که خلق خودش 10 میلیون چشم، هر یکش 2 چشمی داره، 20 میلیون چشم میشود. 20 میلیون دونه چشم شما را دیدگی است. پلیچه همه پلیچه حیات دارم اینجا میستم برای خوب رو این خدا بگیم اینجا دولت اینجا متول ما طوری که ترکی ده متول نه متول ترکی ده خیلی ریسک شمی خپا بارو گریان میکنم. فهمیدین دوستای عزیز؟ هر یک تا اینا باید جواب باید، یعنی اینو باید بفهمن و احساس کنن که در پیش ملت جوابگو هستن. فردا هر وظیفه گرفتی نزونه که امروز امام علی رحمان برای ترا شانس داده است، کیف صفا داده است بکه هر کاره. نه، قانون داره این دولت، این دولت ملت داره و در پیش این ملت جواب میگویده. یعنی این چیزا باید ما هر وقت آگاه کنیم اینا را که انسان ها شما جواب میتین. پیش از دزدی کردن فکر که، پیش از ظلم کردن فکر که، پیش از فرمان امام علی رحمان برداشتن، بعدش گرفتن
дар пеши Имом Али Раҳмон хита ширин кардан рақс кардан ту фикр ки баъд аз Имом Али Раҳмон ту ҷавобгӯ ҳастӣ. ира бояд ҳар яктаи ино гӯем ки бояд бидонад. ана ҳамин боис мешавад ки ино нодонистани ана ҳамин чизо аст. хиёл мекунанд не моро халқи чӣ намега, ҳарчи ҳаст Имом Алӣ гуфтестанд, мо фардо беғаразем, тамом мо аз гардан соқитем, ҳарчи боша набоша меброем мегем Имом Алӣ, мегем кала Имом Алӣ да мезанем ва худмона бетараф мегирем. гуфтаги мақсад яъне ҳамин фаҳмиш қатъи ино ҳамин корода даст зада истоданд. агар ки ино ҳаминҷара гузашта бигирам пеши ҳамин агар ки ино донанд ки фардо ино ҷавоб метаҳанд дар пеши миллат, ино ба ҳар ҳол ҳар фармона намебардоранд. аммо сабаби бардоштани фармони ино ё ки аз пеши худ кардан, имрӯз бояд мо огоҳӣ битем ки начальники милитсия ва раҳбари умуман ҳамун сохтор ва суд прокурори шаҳри Кӯлоб ки ҳастед, яъне аз кӣ сар зад, ӯ қапидагӣ одам фарзанди кӣ буд ва чанд сум мехостанд ино пул кор кунанд ки як ҷавона бурдан дар калаш барои бор кардани як ҷиноят задан ки то кира битарсонанд, бор кунанд дар калаш задан ки мурд. соати чанд буд, кира бурд, кадом балинса, духтур, сардухтур, қабул кардагии инсонҳо, ҳама ино бояд бидонанд ки ҷавоб метаҳанд, яъне беҷавоб намемонанд. ира бояд бидонанд. дар ин давлат чаро ҷиноят намешавад? чаро ин коро намешавад дар ин давлат? дар ин давлат сабабе ки ин коро намешавад, ҳар духтуре ки як касалиро қабул мекунад, намедонам як чиро қабул мекунад, ӯ ҷавобгӯ ҳаст дар ӯ корш. ба ҳамун кала почаш меравад, суд мешавад. барои ҳамо дар инҷа чӣ кор мекунанд? худдорӣ мекунанд. ва дар Тоҷикистон чӣ аст? кадом духтур ози ҷавоб метаҳад мекорда? боз дар бораи духтур омадем, мисол гирем, унамо худкардара даво нест меган, унамо як бечора бача ки калак аст, ку майдаҳакак аз мастчо меган, переводчи ки Имом Али Раҳмон дар ҳама ҷо дар барш аст. инами ӯ сол як сол нашидааст ё як сол шид ҳоли нашидааст ба фикрам. ман шумо да нагуфтам ин гапа. зани ҳамо дар ҳамо апаи Имом Алӣ мурдагӣ ҷода ҳам балинсаст ку пеши ҳамо да зиндагӣ мекунад, хонашон дар ҳамо ҷаст бача. ман дар ин бача ягон ғараз надорам, аммо мегум да. занаш меравад дар балинса укол мекунад, 5 рӯз уколи гарм мегирад, калсий мегӯянд ку хлор, уколи гарм камтар маззаш мегирезад, хунук задагӣ даст мега чӣ мега хунук гирифтааст гурдош. 5 рӯз уколиш мезанам, 6-ум рӯз намембирам. позира махаб ҳеҷ гап. ягон ҷо сар садо набировардам. як духтарчаш қатъӣ монд бечора. гаштай дым-дими Имом Алӣ, китоби Имом Алиро вардошта, Имом Алӣ да перевод карда гаштааст. кӣ ҷавоб метаҳад? духтур? кадом духтур? духтуре ки ба рақс диплом гирифт дар пеши Имом Али Раҳмон, рӯзи дуруз мерақсиданд то ки Имом Алиро дилхуш кунанд, кайф кунанд, Имом Алӣ одиқ кунанд. ва дар ҳамн балинсае ки ҳамун апаи Имом Алӣ ҳам худо раҳматш кунад вафот кард. вазира задан ҳамара тити-пити вазирам задан бировардан, ҳамаш кандагӣ.
مرحمت اون همو وقت بگیم همو زدن دام وزیره همو جوان هم زنش هم وقتا بدم و وفات کرد یگان کسل نیست پروست هم اگر خب فکرم خنک پنک گرفتگی یک شلوغ ده گشتگی هم ده هم میخواه 4 تا اوکل 5 تا اوکل 10 دانه اوکل گرم بزنه 5 تا میگیره میبره ششم شده میگیره دیگه نامعلوم چه خیلی اوکل میکنه او چی اوکل بود نامعلوم و داروها از کجا میآید نامعلوم کی آورد را چی آورد گرفتن هم بیچاره جوانه نمو خیلی انسانی بگیم زبان میدونه خوب است از یک طرف خیلی پلیگلوت میگن چند زبان هم میدونه و با چند زبان حرف میزنه بچه خوب بگیم خیلی کارش هم پریود است و یگان جنایت یگان کار یگان چی نداره و اما پریود میکنه میگرده وظیفش است من نمیگم همه حکومتی و کار میکردگی جنایت کار هستن نی چون من بیچاره را زنش دختر یوش بود نمور یک دخترچش موند او سال مرد من راستی گپ نزدم در این مسئله مثال گیریم من خبر شایفتم گپ نزدم گفتم ولی با ام بیچاره را با سرش گرنگ نکنن ام بیچاره را گفته من خب کردم گفتم خیلی که مونای پای زندگی شود این همی است خود کرده را دوا نیست یعنی خداشون همی ساخته را ساختن و اپای خودشم مرد اکای خودشم ایدیل مرد یعنی بهترین دکتر میگه این خسر بچهش بور در ایران هم لیشنی کردن مثال گیریم حسین از دنیا گذشت فایدهش نکرد این چیزو برای چی؟ برای اون که توی نمی روز آوردن وطن رسم برای همون باید من تو و غیره ها آگاهی بتیم و اینو و بگیم که برادری عزیز هموطنی عزیز امروز وزیری نچلنگ میلیسای زمنچلنیک هستی قضیه در منطقه می شود سببش که تنی پرویل نکار کردی و شما فرمان برداری کردیم حالی همون را بکویم بیاوینم بچه های کی شیشتگی های با نارکوتیک نمی با نزدیکی بچه های کی غلطید همون شب و روز ده این بچه قربانی اونمو شید باید یه را آگاهی کتیم که ای هموطنم ای اکا ای برادر امروز در اون منصب هستی منصب جوابگویی داره منصب دیگه معنی را نداره تو در اونجا شیشتی که دیگر نه گفتی همون گپو چی کار فرات میکنی در بالای سر مردم نه امام علی هست نیست امام علی این یگان مهمیت رول بازی نمیکنه مهم ای است که تو وظیفه دار بدی در اون منطقه تو باید اون منطقه را بسازی اگر نتونی پس تو با عهده نگی اون منطقه را بگیم که وظیفه شه اگر نتونی با عهده نگی و امروز با عهده گرفتی هموطنم تو جوابگو هستی در پیش امام علی هم جواب نتی در پیش ملت تو جواب میتی در پیش خلق در پیش مردم تو جواب میتی برادرم خوق جواب میتی حتی که ترش نمیکنیم خوق جواب میتی یگان پرابلم نیست در اینجا برای همون مالکیتی که دزدیدی پولی که از مردم دزدیدی مالکیت خریدی ساختی همه ای دستت گرفته میشود همش میدونیم چند تا به نام خشتمانت به نام کیو گذروندگی هستین به نام قیسنگلوتون گذروندگی هستین به نام بوجوتون به نام نمیدونم مادر بوجوتون گذروندگی هستین و گویا که گفتی همون گپا ای که نه ایره همشه
هر یک انسانی که داره فایراد میکنیم، حساب کتاب میکنیم، درآمد چه حساب میکنیم، از کجا یافتی درآمده 100% اینمی 30 ساله که امام علی رحمان هویتون داد کو هر کاری خواستین کردین انمی 30 ساله حساب میشوه. ای همون سالی 90 حساب میکنیم ایسی میایه. ای کجا گرفتی تو؟ کی تو؟ ترا کی جمعون داد؟ چند سم دزدیدی تو؟ همه ایره در کجا کار کردی تو؟ از کجا پولا گرفتی تو؟ از کجا خونه خریدی تو فلان سال؟ ماشین از کجا خریدی؟ هر یک تا ای سال 90 برمیگردیم و بعضیاتون کار کردین خیال میکنید خلاص است؟ نه خلاص نیست جانتون. شما از همون سال، از همون وقت، از همون ساعت، از همون مینوت، از سال همون 90 سر میکنیم حتی که نو مردن کو در تورنی خوکی اینامو هم سپروس میشوه. ای که جا گرفت با فرزندش گذاشت مالکیت دزدیده نصیب با فرزندش نمیکنه و ای میلت هست و مالکیت و مبلغ میلت بود و دزدی کرد و فرق نداره تو گنرالی تو کماندیری همه هر یک تا کدامی در جنایت دست دارین دگل زوانیاتون نگراداتون همش سنیمت کرده میشه. همش کدام سودی که هستین ناحق سود کردین مردم و همه شما را آبشی یک تا میاریم. شما دیگر حق از تاجیکستان برآمدن ندارین. پاژیزن در داخل تاجیکستان حیاتی داره در نمونجا میستین یک زندانی کلان براتون آبشیجیت میکنیم اخرانه میمونیم در گردکاتون کشاورید میکنیم میتیمتون میخرین و کار میکنین زواد ها میسازیم کرپیچ زواد و غیره جای ها تا مردن تا اتراباتت میکنی پلوی خوردگی و دزدیدگی تا ششلیکای خوردگی تا با گریچکه و با کشت رابطت میکنی در اونجا کار میکنی ترا هیچ که نه میزنن نه میکواد نه قراتت میکنن هیچی نی پروست دزدیدگی تا واستنوید میکنی با امیره با این گوش با او گوش هر یک تایی که هستین هموطنوی عزیزکم با گوشتون بگیرین اگر در دستی استانه خوردین و بدونین که آینده تون چی میشه. هر یک تاتون هر یک زندانی ده که اویلیکوی شما با زندانیوی میرون زندان کردین که نزاشتو هر یک دلایی که زندان شدگی است از نول دیده میشود. از نول بهترین جوانو هستن یوریس ادوکات سلیدویتل و غیره ها هر یک تات بگیم که دیده میشه از یک طرف دلای هر یک زندانی از نول دیده میشود. از نول تا کجا او جنایت کرده بود تا کجا حقیقت داشت جنایت کردگیش یگان مشکلی نداره 100% کردی اگر من هم کرده باشم جواب میتونم 100% یگان مشکلی نداره. نیکی کدامی ناحق زندان شد 5 سال 6 سال 7 سال و نامورا مرال و ماتریال اوشر چه آدمی که قپیدین بردین زندان کردین سودی که بریدین سود چه پرکروری که نمیدونم کار کردین در بلوش و غیره همه شما بگیم که جبران او را واستنوید میکنین کرگان بگم واستنوید میکنین و در او آدم داده میشه کار میکنین از اویلیکاتون در آدم ها داده میشه. برای همو آینده از امروز دیگر طرف کار میکردگی انسانو کوشش کنین که تا که همو جنایتاتون باز هم زیادتر نشوه. یعنی جوابگوییتون در پیش این مردم در پیش ملت بگیم که زیاد شدن ندارم.
و بدونین که چند قدر جنایتتون زیاد شید همو قدر بگیم که یعنی زندگیتون وزمین تر میشه در پیش مردم و در پیش حکومت آینده ای که ساخته میشه. من میگم که همین خیلی رفتاری میکنیم. گیتلر قطعی ستالین هر دشکو اوراهش کو اخرینیت میکنه که میگه اینه خیلی رفتار کردن در کار بوده است. ای استانایف اوناش او برا کو همه را گذاشت. گذاشته رفتگی شاهای ظالم میگین کو اونامو داج اونامو را روحشون کو اخرینیت میکنه در دنیا که میگه که ای همه را گذاشت در سخت رفتاری. یعنی که نمیخیل رفتار میکنیم تا که آینده وطن بسازیم، تا که ملت در جامعه جهان آبرو اعتبار بگیم که همه ستاتوسش باید برابر کنیم. گفتم که رقص بازی چیزا الله اکبر کدام رقص میکنین پکه ممالی زنده دوشی رقص کده بگیرین. این چیز کنکریت نزپرید میشه. کنکریت نزپرید میشه. برای همو و بعضی اینایی آدمایی که هستن چوچلا پوچلا یا هم باید بگیم که همون وقت ساعتش قطعیت یافته شده آورده و در گپوش در سخنوشون استوستا بس نود میکنه. فهمیده نه که مردم کلوب عزیزم عاقبت رقص چی شید، عاقبت بازی چی شید. حتی که آخران وقتا به نام اوانگرد از جوانها از گوناگون منطقه جمع کرده طرفدار و زشیتای پیشوا ساختن. حتی که همونو کلوب رفتن، یعنی دخترای کلوب در دستشون نانو گرفتن پیشوازی نیلیگل نی انسانایی که فقط او نامو گفتی هم گپای نام قذبان دوران هم پیشوا میلیسن چپا چپیسا برای همو برامدن رقص بازی و سرود و باز هم همو بچه کلابی که در کتفش پگان داشت دم دمی همو گودکو اخرانیت کردن برای که فرمان از بالا بود. و همون اول من دیدم، من گفتم کجا شدی ناموسی کلاب، ناموس کجا شدی مردم ده. این چی روز است که 4 لسک ده دختر کلاب برویه پیشواز بگیره که تا چوپا چوپسی میلیسی زور میلیسی. گفته کلچه و قلمه از حلقتی بیارن در داخل کلاب برقصونن و در پیش او برقصن و کسی هم گم نزد، هم خاموش. باز هم همون مردی کلاب به نام مردی که در کتفش پگانو رفت همون را اخرانیت کرد تا که دخترای کلاب در پیش او برقصه یا اخرانیتش کنن. بود کدام روز آمده زده. اینه امروز انمو تخمی کاریدگیمون حاصلش داده ایستاده است. امروز انمو حاصل رقصمون است، حاصل بازیمون است. اونم حاصل هموی بود که کیم کدام انسانو را آوردن و در پیشش دخترمون رو آوردیم رقصوندیم. دختر کلوب منابر آوردیم رقصوندیم خطیاش. اینه ای رزولتات شه. فهمیدین نه شیر مردو؟ این اورو را خوب بشینین گوش کنین. هر یک تد بشینین گوش کنین. رویش کنین با هر یک تشکی بشینه گوش کنین این اورو. خوب بشینن گوش کنن. و چی است؟ نخود من یک خلق از کلوب همون ناموسی کلوبی ما نفروخته باشم و تاجیک برادرم از کلوب ناموسی کلوبی را فروخته باشی. نخود همین سوال در خودت بته. بگین همین خلق بچه که همین کلوب است تو امروز که سرش خم نکرد پروتیف برامد آمد تو امروز ایستاده است
در راهش ما توجیکم از کلوبم شرم در من بود که یک قلق اتستوپت نکنه، یک قلق بچه ما اتستوپت کنم. ننگ بود بر ما که من این ایجا خپ دم دهن ما پوشیدم شیشتم و اونا بچه را ببین تو امروزه از کمبودیو حرف زد، سینه‌ش سپر دشمن کرده، از کمبودیو گفت، از کمبودی ملت گفت که چی شده ایستاد از حالی ملت. و امروز وقت ساعتی تغییرات و تحولات آمدگی است. من باوری دارم کلوب اگر که مردمی کلوب و شهر مردو اینا بخیزن پیش رهی را ستالین گرفته تانستگی نبود، گیتلر گرفته تانستگی نبود. باز هم تکرار شوم، من میگم جنگ 41 45 ده اگر کلوبیو نمیبودن ستالین بوی میداد. این جای تعریف تفسیرش نیست. اگر مردمی کلوب نمیبود 41 45 ده ستالین بوی میداد، SSSRش بوی میداد. تا امروزه هیچ که یورا نکلینی نشنونده بود بغیر زمین تراکتوریست. و اینا که خیستن دیگر نمیشینن. کارا با پایان میرسونن، بعد آرام میشن. برای من از همه شما میگم که مردمی عزیز، شهر بچه های کلوب، شهرهای نر، برادرها، بچه های اوچو، وقتی تحولات آمدگی است. خاموشی را اختیار نکنید. میدان نباید خفا بگرده، فقط پریود تا آخر رسیدن کار. کدامی به سر شما را عراق میگیره؟ سال 90 ما نشان دادگی همی چیزا را. در وقت 41 45 هم عراق گرفتگی نمسا را نشان دادگی هم با ما. و امروز باید ما نشان بتیم کی به سر ما را عراق میورداره، کی ما را میخواه قتل کنه، کی ما را میخواه نکلینی بشنونه، کی ما را میخواه رکم بمونه. ما باید او را رکم بمونیم، باید ما او را نکلینی بشنونیم. امروز وقت شما دگی است. فهمیدین شروع نه؟ باقی قضاوت در دست شما است. ما سخن ما گفتم همه روز سر شوه، انشالله در روزهای نزدیکترین کوتاه‌ترین وقت من در داخل کلوب در بر شما میشم. این مهم نیست من چه خیلی میرم، در داخل کلوب در بر شما میشم و باب برابر شما در میدان میبرم و باب برابر شما میرم در کنسر، برای که ما فرزند سرزمین ختلون و کلوب هستم. ما بیناموس نیستم و شما هم بیناموس نیستین. سر کنین پاپولن پروگراما любой войска, любойش که عراق میگیره با سر ما را، ما میدونیم قطعی چه خیلی رفتار کنیم و همون رفتار را در حقشون میکنیم. هر کاری که بابامون کرد، هر کاری که پدرمون کرد، ما دوینایش همون بابامون و پدرمون کردگی کارا هرچه یک تکده ما فرزندای او در سر عراق گرفتگی، در سر ما عراق گرفتگی میکنیم. اونا مو کارا دوینای دوا وادنو میگن کو دوا وادنو میکنیم. خفا نگردین شهر مردو، با وعدای دروغ باور نکنین، همش دروغ است. با پیش کلوب، با پیش کلوب بخیز، کلوب مسئله را باید حل کنیم. همه چیز
мавтра нигоҳ дор, кулоба нигоҳ дор. инами рӯз мо бихезем фардо тақдиромона иваз мекунем. фақат ба фанду фреби ки власт дар дасти кулобиёй, мо кулобиё гирифтагием, тамом ҳеҷ када наметем гуфта шуморо фан када гашта истодааст. шумо ҳичира гирифтагӣ нестем. просто шуморо ҳамтари фан када ором када истодагӣ аст. медона ки шумо хестен қиёмат хест мешавад. ира ҳамаш медонад. кулоб хест и қиёмат хест мешавад. и хеле простой не. фарқ надорад дар ки ҷое бошад, дасти кулоб мераса ки ура дасти фарзандои кулоб мераса ки ура биёра наказатиш кунад. ҳама ёра зинда биқапен, кадомиш аст зинда. кулукбандиш кунен зинда. ё дар кор мешавад. барои ёра ҳама ёра қонунӣ кардан, доказат гирифтан, далел гирифтан аз забони ино. 30 сола таърихи полни чӣ гузашт, чӣ омад, аз ино барои гирифтан бояд ино зинда бошанд. на инора бикишен. ҳар якташ майдачӯйдаша не. кадом майдачӯйдаш яроқ мегира жилетиш накунен. калоноша, дирижёроша, ҳар якташа бояд биқапен. зинда кулукбанд када. баъд аз мо қатиё ҳисоби китоб мекунем. қатӣ ино ҳисоби китоб мекунем. инора дар сохтмонҳо кор мефармонем. хонаҳо месозанд. 30 сол мардуми квартиран дар бадар гаштагиёда ино хона месозанд. инора дар сохтмонҳо кор мефармонем. хонаҳо месозанд то ки инаи 30 сол модарои бехона буданд, дар ино хонаҳоро мо битем зиндагӣ кунанд. кулоб бачаҳои оча период. ман гуфтам ки кӯтоҳтарин муддати кӯтоҳ ман дар дохили кулоб мешавам. ин муҳим нест ман ба куҷо меём, не ки дар рама аэропорти кулоб якдигарро мебинем ва далши то пойтахт любой ҷош. барои ҳамаам шумо да бовар накарда имрӯз дар территорияи кулоб камтарин яроқ мондагӣ аст. ҳама яроқаку ай кулоб бировардагӣ ҳастанд. намемонанд барое ки дар дасти халқ назананд. кӯшиш кунед мода гуфти ҳамун гапо мо тиёқ қатӣ мегиремаш. тиёқ қатӣ. хуни ҷавонаку хуни кулобира шумо набахшен дар ягон ҷо. ин ҳами рӯз рехт хуни бояд бахшида нашавад. боқӣ саломат сарбаланд хонобод бошен. фикр назартона зери комент бинависен. падилитиш кунен ки ҳар як бачаи очае ки аст бибина ира. наворора бибинанд, тасмимошона бигиранд. партизански ҷамъ шавен дар тамоми ҷо. қишлоқҳо, лақайбачаҳо, халқбачаҳо, дигаро ҳаматон дар қишлоқҳо группа ҷамъ шавен. клукбанд кунен ай участковиш саркадагӣ любойша. кадомиш противтон меброяд. кадомиш дар бари шумо нест против меброяд. клукбанд кунен бимонен, ҳич накунен. баъд ҷавоб медиҳад дар корои кадагиш. ҳар як ҷиноятда. саломат сарбаланд хонобод бошед.